لسن، هڪڙي صلاح ڏيانو؟ چئو. مان چوان ٿي توهان چاڪر خان کي سڀ ٻڌائي ڇڏيو. ٿي سگهي هو توهان تي رحم ڪري توهان کي بخش ڪري ڇڏي. پنهنجي زبان بند رک. سمجهئي؟ ٻئي دفعي بخش نه ڪنديسانء. گهڻو نه ڳالهائيندي ڪر. مون کي به زنده رهڻ جو ڪو شوق ناهي. مان رڳو چپ آهيان ته پنهنجي پٽ جي ڪري. هن جو دماغ ڦرندو ٿو وڃي. ڪنهن وقت به ڪو به مسئلو ڪرائي سگهي ٿي. ان جي ڪري جابر کي چئي هن جو بلو ڪرائي ڇڏيان نه ته هيء مائي اسان کي مارائي سگهي ٿي. هن مائيء جي ڪري اسان ڦاسي وينداسين. هن جو بلو ڪرڻو پوندو. هن مائيء گلنار جو بندوبست ڪري ڇڏ. اڃا هڪ ڪميڻي کي منهن ڏئي ڪونه سگهيو آن، وري ٻي ڏائڻ ڳاٽي ۾ هنئي اٿئي. ادا مان ايترو خطرو ناهي. هيء جيڪا ڏائڻ آ نه، ان هاڻي ڳالهائڻ شروع ڪيو آ. هن جو ڪنهن وقت به وات کلي سگهي ٿو. انهيء مائي کي گم ڪرڻ ۾ مون کي ڪا به دير ڪانه لڳندي، پر جي چاڪر خان پڇا ڪئي ته پوء؟ چاڪر خان ايترو واندو ناهي جو هڪ گهر جي معمولي نوڪرياڻيء جي باري ۾ پڇا ڪندو وتندو. اصل مجرم ڳولڻ لاء چاڪر خان ڪک کان به صلاح وٺندو آهي. پوء ڇا هو گهر جي نوڪرياڻي جو نه پڇندو؟ مان ان کي چئي ڇڏيندس پاڻهي ته مائي خوف ۾ اچي وئي هئي، ان جي ڪري ڪم ڇڏي هلي وئي. ۽ جي چاڪر خان وڃي ان جي گهر نڪري ته پوء؟ ته پوء چئي ڇڏجانس ته مائي ڳوٺ ڇڏي پنهنجي مائٽن ڏي هلي وئي. جي تون چوين ٿي ته مان مائي کي گم ڪري ٿو ڇڏيان، پر خدا ڪري ڪو ايڏو وڏو مسئلو نه ٿئي. ان معمولي نوڪرياڻيء جي ڪري ڪجهه به ڪو نه ٿيندو. تون رڳو ادا کي مٺ ۾ ڪر. ان جي طرف وڃان ٿو. خدا ڪري ته اهو منهنجي چنبي ۾ اچي. باقي جيڪي هن جا لفظ آهن نه، دل کي چيرين ٿا. آهي تنهنجو ڀاء باقي وڏو ليسوڙي جي گگا. پر جڏهن تنهنجو ڀاء مون کي لفظ چوندو آهي نه، دل چوندي آهي جا مان هن کي ماري ڇڏيان يا مان پاڻ خودڪشي ڪري ڇڏيان. جابر، هوش کان ڪم وٺ، هوش کان. هوش کان ڪم وٺ، هوش کان. ڳالهه ته ائين ٿي ڪري ڄڻ تريء تي بست هجي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.